Boguş boguş o zamanık kaya kaya naguşe. Boguş boguş o zamanık kaya kaya naguşe. Ama ki raste ama gappa parchiya naguşe. دنینگا روچ نکب تگ زمین دل بندہ نیند زبار تنینگا کسے چ بچکندہ نیند آزمان چپی زمین اما پیمند خدائے برکتا دنیا و دین اما پیمند نسستگ وشبوان چا پلنا سنگتی ینگت من مہر داشتگ دلے صدق وتی انگت بگش بگش او زمانگ کیا کیا نگوشے اما کے راستیں اما گپا پرچیا نگوشے من سرد و گرما جہانے ہوں شر سرپدباں جہان بلی تئی باہر دروگیں کاغد باں تو مہر نام بکنگار من نباں ظاہر دلان چا سینگا درکش منا مگش شاہر وفا و دوستی نامہ بدے دگے نامی تو روچ پر روچ بشوہاز نوکیں بہتامے بگش بگش او زمانگ کیا کیا نگوشے اما کی راستیں اما گپا پرچیا نگوشے من ہست بان تو وتی استیا کجا زانے بگند جند وتی نیستیا پریشانے اگاں ای ساہگاں صحبے وطا بدل نہ کتگ ہما حیال تو داشتگ چیا بدل نہ کتگ کیا چی دور نزانے کیا چی دل پروشاں منار بل گماں زندگی دل گوشاں بچار چموتی پچکاں زرد آدیں کا بچار چموتی پچکاں زرد آدیں کا مبند گوش منی بشکن درد نازیں کا بگش بگش اس زمانگ کیا کیا نگوشے ہما کے راستیں اما گپا پرچیا نگوشے اشاہری پا کسی زندہ روزگار نبیت اشاہری پا کسی زندہ روزگار نبیت نیا من ہچی طرح گو منارا کار نبیت بگش بگش کی طرح وحد ود جوابی دند منی ابوجیا زندے خدا تیابی دند طلب من کشتگاں ارمان سنگ پیرداتگ مروچی واحد منی دیم پا دیم ہوشتاتگ تو گشتگ باز منا بل کنا گمی تالاں دمانی گریوم پدا چو کپوتیا نالاں بگش بگش او زمانگ کیا کیا نگوشے اما کی راستے اما گپا پرچیا نگوشے کلم پا آہدہ منی نوکین جامگی دوچیت منی توار تئی گوش پردگاں سوچیت تئی حیال تنینگا چو زہگا گو کوکند منی تاک پمیشکا تی راہ کنٹک باں بگش بگش اس زمانگ کیا کیا نگوشے اما کی راستے اما گپا پرچیا نگوشے نزانے تو کہ کجام موسمان یا ماچاں چطورین درد و چطورین گمان یا ماچاں منار بل تو بکش باطن وتی آسا من گوستگاں ہوں گوزاں زندگران چکاسا ترا وہچ بنی آدمی سنچ نجند قدم قدم پا ہمک مردماتی ہوست پرشاں بگش بگش اس زمانگ کیا کیا نگوشے ہما کے راستے اما گپا پرچیا